usually both processes involve the interaction between the tissue cells and the extracellular matrix. The main two components that involve in the process of healing and regeneration are the cells and the extracellular matrix component, okay? So regeneration means the replacement of the lost tissue by a tissue of similar type by a proliferation of surrounding undamaged cell. من يكون عندك تلف بنوع مكان في a cellular group of cells اللي صار عندك تلف بخلية ومجموعة من الخلايا. In certain tissues, not in all the tissues, the damaged cells or the dead cells will be replaced by normal cells, by proliferation of the adjacent cells. يعني شنو؟ يعني لما يكون تلف عندك بخلية ومجموعة من الخلايا في مكان في أنسجة معينة، هاي الخلايا اللي ماتت تستبدل بانقسام الخلايا المحيطة بالمنطقة الطبيعية اللي محيطة بالمنطقة من نفس النسيج. من نفس النسيج عادة، okay؟ لكن in the process of connective tissue response or the scar formation, there will be replacement of the lost tissue by granulation tissue, which leads to scar formation. هنا ما راح يستبدل الخلايا التالفة، ما تستبدل بخلايا من نفس النوع، وإنما تستبدل granulation tissue and the granulation tissue will be replaced by fibrous tissue نسيج ليفي، وعادة هذا النسيج الليفي مثل ما قلنا. لا يملك شكل النسيج الطبيعي الأصلي ولا يملك وظيفته، لا يقدر يؤدي وظيفة النسيج السابق ولا يقدر لا شكلا ولا وظيفة، أوكي؟ شو وقت يصير عندنا هذا؟ من يكون عندنا الهيلينج هيلينج ماي ريجنريشن فيلز، يعني الخلايا الموجودة اللي محيطة بالنسيج اللي تلف ما تقدر تنقسم حتى تسوي لك تعوض لك الخلل اللي صار بالديد تيشو الدامج سيل، ما تقدر تعوضها، وراح نحكيها هاي ليش تصير وشلون وبيا نوع. من تفشل عملية الريجنريشن لازم هذا خو ما المكان يبقى فارغ مع هاي الخلايا، وإما يستبدل بخلايا طبيعية تشبه للنسيج السابق، وإما يستبدل بنوع من النسيج اللي فيه. اوكي؟ So what's the process, how it occurs? It needs cell proliferation. It needs extracellular matrix deposition and it needs growth factors. All these help in granulation tissue formation. شلون يصير هذا الgranulation tissue اللي هو عادة يسبق ال fibrous tissue formation or it precedes the fibrous tissue formation or the scar. It occurs with all the three components of the cells, the extracellular matrix, and then the presence of growth factors. وراح نحكي عنهن كلهن step by step. حتى ندخل لهذا الموضوع إسهاب أكثر حتى نعرف شنو معنى regeneration. Regeneration means complete tissue reconstitution. The tissue, this occurs in the tissue with high proliferative capacity. شوفوا إحنا بأجسامنا عندنا مختلف أنواع التيشوز واللي راح نجي همينا على تفصيلها مرة ثانية. عندنا so we have tissues that have high proliferative capacity like the hematopoietic system and gastrointestinal tract and the skin. عندنا بأجسامنا نوع من أنواع عندنا أنسجة على طول الوقت يصير بها proliferation. طول الوقت هي بعملية proliferation. عندك التيشو of the gastrointestinal tract. The lining of the gastrointestinal tract is usually proliferating. There will be replacement of the tissue by normal proliferating cells. So when there is damage in the tissue of the hematopoietic system or gastrointestinal tract will be replaced totally by normal tissue that's exactly similar to the previous kind of tissue, okay? هذه الأنسجة على طول تحدث نفسها. The skin cells also replacing themselves all every 30 days. كل 30 يوم الخلايا اللي موجودة بالجلد تحدث نفسها renewal process and they will be replaced of the dead cells by normal skin cells that's exactly similar to the tissue of origin. نفس الخلايا اللي موجودة بالسكن تتحدث الخلايا اللي superficial تموت وتجي بدالها خلايا جديدة بالضبط تشبه الخلايا القديمة ولذلك احنا نحتفظ بشكل جلد مالتنا. كل ذين الأنسجة الهيماتوبويتيك والغاسترونتستانال والسكين سيلز all of them
are renewing themselves and regenerate all the time, and also they regenerate after injury. شلون يصير بها هاي العملية؟ ليش دائما هاي الخلايا تحدث نفسها؟ Because of the presence of the stem cells, الخلايا الجذعية. كلكم سامعين بالخلايا الجذعية دائما تطلع بالأخبار. تمام. So the presence of the stem cells in this tissue, they are usually replacing the dead tissue or damaged tissue all the time by the normal tissue or by cells similar to the tissue of origin. And when they are destroyed, if they are destroyed, they were replaced by normal tissue cells. And also they are renewing themselves all the time. Okay. So all the time of in these tissues, the hematopoietic or gastrointestinal or skin cells, all of them will be replaced by normal tissue if the stem cells are not destroyed. زين يعني مو كل الحالات لما الجلد يتلف يستبدل بخلايا جديدة skin cells, that's normal. مو بكل الحالات لما انت هاي الستم سيلز اذا خسرناها الستم سيلز and the connective tissue is not intact, ال connective tissue اللي يسوينا scaffolding. Scaffolding شلون أعمدة البناء؟ يعني هسه اذا واحد يريد يبني بناء يريد يبني له غرفة شو يسوي؟ مو يخلي يسحوا له قالب او يسحوا له هيكل يبدي البيت هيكله يلا بعدين يبني حتى يجي البناء تمام مثل البناء المرتب نفس الديزاين اللي انت رسمته ببالك. So اذا هذه الستم سيلز ار نوت ديسترويد والتيشو سكافولد كونكتيف تيشو سكافولد موجود بالطبيعي هذه راح ترجع الخلايا تكون الستم سيلز تكون لك خلايا جديده بالضبط تشبه الخلايا القديمه ويرجع كل شيء لمكانه. لكن اذا الستم سيلز ديسترويد مين تجي الخلايا الجديده؟ ما راح يكون اكو خلايا جديده. تمام. So the process of regeneration needs the presence of intact connective tissue scaffold and the presence of stem cells. Okay. زين اذا بهذه الانواع من الانسجه او اكو انسجه ثانيه زين ما يكون بها the process of regeneration is possible. So the repair will be by fibrous tissue formation. Okay. So the repair will sometimes restore the normal structure and the function, but most of the time there is some deficit. يعني أكو خلل في مكان ما دائما من تكون عملية الريبير. Okay, healing in this setting involves some combination of regeneration and the scar tissue formation. دائما بعملية الريبير مو بس regeneration, يصير regeneration و scar tissue formation. Sometimes there is no regeneration. وراح أحكيها هاي بعدين. Okay, the relative contribution of the two processes depends on the capacity of the injured tissue to regenerate. هاي الكلمة شنو؟ يعني مو كل الأنسجة اللي موجودة بجسمك عندها قابلية يصير بها proliferation وتكون لك خلايا جديدة. Okay, so this depends on the type of tissue and the extent of injury and the extent of fibrous tissue formation or fibrosis. Okay, the fibrosis are driven by mediators of chronic inflammation. شنو يعني؟ خليني احكيها بطريقه ثانيه. لما يكون عندك انجري بالسكن، لما يكون عند اي شخص انجري بالسكن والانجري از اكستنسيف، يعني شنو؟ يعني صار تلف بالسكن كلش هوايه بحيث انشالت الستم سيلز وانشال الكونكتيف تيشو، ما تتوقع انه السكن راح يرجع لحالته الطبيعيه مورفولوجيكلي سبيكينج اند فانكشنال سبيكينج. يعني مرات اكو انسان ينجرح جرح عميق بالسكن اور خلينا نقول بيرن فد اكستنسيف بيرن، احترقت المكان من السكن، احترق صار بي حرق for the wide area or there is a very deep skin wound that's irregular it has irregular borders and it's not clean. وهي صايره كلش هوايه انتم شايفيها من شخص يصير عنده حرق كبير او يصير عنده فد جرح كبير او الجرح حافاته ما يعني ما ملتقي irregular borders غير منتظمه ويصير بي infection ما يصير surgical wound. This is not the surgical wound, this is the wound that's not clean. بهذه الحاله لا تتوقع السكن وصار loss لانه بالستم سيلز loss of the connective tissue scaffold. هذا طبعا من يلحم يعيف بداله ندبه. السكار شنو معناه؟ معناه ندبه. وهذه كل هوايه احنا شايفيها من يصير قلنا جرح عميق او يكون جرح ملوث او يكون جرح وايد زين ما راح ترجع السكن مثل ما كان قبل بساعه قبل وقت. تمام. او مو بالسكن اكو عندنا تيشوز ما يكون بها قابليه على الهيلينج
by regeneration. مثل إيش؟ مثل the brain tissue and the heart tissue. ذولا يصيحوا لهم شو نقول they are like finally maturated. They are finally differentiated. They never regenerate. يعني الإنسان يولد بعدد من خلايا العصبية والخلايا القلبية اللي هي ما ممكن يصير بها regeneration never ever. The brain cells والheart cells. ولذلك الناس اللي يصير عندهم جلطة دماغية واللي يصير عندهم جلطة قلبية صعب يرجعون لحالتهم الطبيعية. واضح الكلام هنا؟ فأما أنت الـ process of repair by fibrous tissue or repair by fibrous scar ممكن يكون بالتشوز اللي إحنا قلنا هي usually they have high proliferative capacity. إذا جرح كبير يعني بالسكن إذا جرح كبير أو بالgastrointestinal tract زين التلف كلش كبير ممكن يصير the process of repair will be by scar formation زين أو تكون أي جرح أو أي injury أو أي death in the brain tissues or the heart tissues, it probably will be repaired by fibrous tissue. There will be no regeneration, no regeneration, never ever. I went بال brain or بال heart tissues. فهمتوا لحد هنا تعريف هذه ال concept, main concept of this. If there is no question, let's go to this simple slide. طبعا هذا slide just to explain what's the stages of cell cycle. المفروض أنتوا عندكم فكرة عن cell cycle سواء بالهيستولوجي أو بالإمبريولوجي. Normally in the brain or the heart tissue or the some tissues, all the cells are in G0. In G0. What's G0? يعني quiescent cells. يعني هاي الخلايا terminally differentiated and it's quiet. They never proliferate. Then you know then the nerve cells and heart cells and myocytes. هنا تمام الخلايا مالت السكن نفس الشيء تدخل للجي زيرو ستيج زين لكن في مرحله ما تبدي هاي الخلايا تريد يصير بيها proliferation in certain tissues. From G0 they will enter to G1 G1 stage اللي هو تبدي الخلايا تدخل للسيل سايكل. Okay. So in the cell cycle under the control of certain kinases تدخل من G1 للS1 and there is checkpoint. شنو checkpoint؟ يعني الخلايا المو طبيعية اللي هي abnormal in certain point by their DNA they will stop in this point and they will never proliferate. وهنا هاي العملية شوية هو يعني أنا شرحها ما راح أدخل بتفاصيل. العملية هذه بيها هواي تفاصيل وتفاصيلها معقدة نوعا ما بس إحنا بس نريد نعرف شنو يصير بالسيل سايكل حتى من نشرح عليها تفهمون شنو السيل سايكل. خل نفترض الخلية طبيعية دخلت لي جي 1 سكين سيل أو هيماتوبويديك تيشو سيل يعني الخلايا اللي تولد خلايا الدم أوكي النسيج اللي موجود بالبون مارو دخلت لي جي 1 عبرت هاي ريستريكشن تشيك بوينت ودخلت المن الى الاس اللي هو الاس فيس اللي هو دي ان اي سينثيسيس فيس تمام. الدي ان اي سينثيسيس فيس شو تسوي بها الخلايا من اسمه الخلايا تبني دي ان اي وتتعرفون لازم يصير بها شو يصير بها ريبليكيشن المن للكروموسومز تبدي يصير بها ريبليكيشن للكروموسوم حتى تدخل بالجي 2 زين افتر ذا جي 2 اللي هو ايضا بي انذر تشيك بوينت حتى نشوف الدي ان اي. طبعا بكل تشيك بوينت الخلايا عندها نوع من البروتينات اللي تسيطر على نوع الدي ان اي. يعني اذا الدي ان اي بخلل لسبب او لاخر بهذه التشيك بوينت الخلايا ما تستمر. ليش؟ لانه انت من جيت تستنسخ الدي ان اي وصار خلل بي المفروض هذه الخليه الجسمك يتعرف على هذه الخلية أصبحت مو طبيعية وهنا بهالحالة جسمك يتخلص منها بعملية تنتحر الخلية بذاتها بوحدها. هذه كلها تسيطر عليها بروتينات and cyclin dependent kinases كل شو هواية انزيمات هرمونات تسيطر عليها ورا هذه التشيك بوينت الخلية إذا طبيعية تدخل بعملية الميتوسيس اللي تعرفون تبدي الخلايا تنفصل حتى يبدي الدي ان اي اللي صار تو كوبيز يبدي ينفصل حتى كل كوبي تروح للدوتر سيلز and there will be cell division that ends
usually ends or typically should end with two cells exactly similar to the mother cell. تنقسم الخلية إلى خليتين بالضبط يشبهن الخلية الأم. لهنا تمام الكلام. هذين two checkpoints قلنا تسيطر عليها بروتينات معينة تفحص الدي إن إيه حتى تعرف الدي إن إيه بالضبط يشبه الدي إن إيه للخلية الأم. حتى من ينقسمون يسوون خلايا طبيعية تشبه بالضبط الخلايا الأم. أوكي هذه مقدمة بسيطة المفروض عن شنو اللي يصير، شنو جي زيرو، شنو جي وان، شنو اس فيس. الخلايا عادة اكو خلايا بأجسامنا تبقى بالجي زيرو قلنا مثل البرين سيلز والهارت سيلز، وكو عندنا خلايا مثل السكين سيلز تنقسم وتبقى بالجي زيرو فيس فور ا وايل، and then from جي زيرو فيس they will enter to جي وان and اس and جي تو and mitosis phase and then they will end by two daughter cells within 30 days. هنا تمام الكلام؟ زين. Is this under control? كل شيء بجسمنا طبعاً under strict control. Strict control. حط جوا كلمة strict خمس خطوط حتى تعرف هاي الكلمة كلش ضرورية. ماكو خلايا بجسمنا تتكاثر براحتها. دائماً أنت عندك خلايا تتكاثر under certain control and they will stop proliferation under also certain control. يعني هي تدخل البروليفريشن في مرحلة معينة تحت سيطرة معينة، وهذا البروفيشن أيضا يتوقف في مرحلة معينة. لازم هذه كلها تصير. ليش؟ لأنه أنت لو إذا البشر عنده cell proliferation uncontrolled it will end with formation of tumor. صح لو لا؟ لما الخلايا تتكاثر براحتها وبطبيعتها بكل الوقت زين، هذا ايش راح يصير؟ راح يسوي لنا أورام. تمام؟ So there will be cell proliferation and tissue growth under control. Okay, increased cell proliferation can be accomplished by shortening cell cycle or by recruiting quiescent cell into cell cycle. إيش وقت يصير cell proliferation؟ أما هذا cell cycle phase يعني أكو خلايا تدخل من الجي زيرو والجي وان تبقى بالجي وان فترة طويلة. أنا أريدها هاي الخلايا تتكاثر، ما خليها فترة طويلة بالجي 1، الجسم يسيطر عليها حتى يقلل المدة مال السيل سايكل حتى يصير بها proliferation. Or how can we do cell proliferation? The quiescent cell will be enforced to enter to the cell cycle. هذه الجسم يخليها تطلع من من من, من هدوءها وتدخل إلى السيل سايكل. Increased baseline cell number may reflect increased proliferation, decreased cell death, or decreased differentiation. إذا صار عندنا increase بالcell number، إيش نتوقع؟ عندنا إنه صار proliferation أكثر من اللازم. The death of the cell، تتعرفون لما يصير proliferation of the cells of the skin، usually there is dead cells and proliferated cells will replace the dead cells. تمام؟ أما إنه إيش وقت يصير عندنا خلايا أكثر من الطبيعي، أما راح يكون عندنا زيادة بإنتاج الخلايا، زيادة بتكاثرها أو قلة بموتها، يعني الخلايا هاي الجديدة إجت بالرغم من وجود خلايا بعدها، الخلايا مالت الجسم مالت الجلد ما ماتت لحد الآن، so decreased cell death or decreased differentiation. يعني شنو؟ يعني المفروض الخلايا اللي موجودة اللي stem cells اللي موجودة بالسكن لما تتكاثر حتى تسوي لك daughter cells، المفروض هاي daughter cells بعد they will never be similar to the stem cells anymore. They have to differentiate to form skin cells. صحيح؟ يعني stem cells or usually stem cells are typically not differentiated. مو differentiated cells. هذه تتكاثر حتى تسوي لك differentiated cells. أوكي؟ من تتكاثر تنتج لك خلايا، والخلايا المفروض يصير فيها differentiation حتى تشبه skin regular skin cells, but the differentiated cells usually do not. They never proliferate. لما يكون عندك differentiated cells زين هذين الخلايا ما تنقسم بعد. Okay, they call it the terminally differentiated cells. لما تتميز الخلايا تكونك خلايا جديدة اللي إذا أخذت طابع خلايا skin، هذه skin cells اللي موجودة superficial layer they are terminally differentiated cells and they never proliferate. In some tissues differentiated cells are not replaced. مثل ما أنا هسه حكيت قلنا لما تكون عندك خلايا البرين وخلايا الهارت they are differentiated cells they are not replaced never ever. But in other tissues
These differentiated cells, they die, as we said, in the skin, and they are continuously replaced by new cells. They are generated from the stem cells, the skin epithelium, okay? And then these cells, when they are formed by proliferated stem cells, the proliferated cells will differentiate to form regular skin cells, and these, when they are formed and differentiated, then they never proliferate, okay? Okay, cell proliferation under control of hormonal stimuli or pathological stimuli. يعني شو وقت الخلايا يصير عندها proliferation سواء السكين سواء هيماتوبويتيك cells عادة أما physiological يعني حالة طبيعية مثل ما موجود under the control of hormones أو تكون under pathological stimuli like something wrong with the cells either after injury or mechanical force or cell death, okay? So proliferation and differentiation are controlled by soluble or contact mediated signals, and these signals may be either stimulatory or inhibitory. يعني كل الخلايا عادة تتكاثر, proliferate and differentiate usually in either under physiological control or pathological control. واثنينهم ذولا there's mediators that both either stimulatory or inhibitory. يعني الخلايا يجيها إعاز بأن they are stimulated to proliferate, and there is another signals that inhibit the process of proliferation. عادة موجود بكل تشو both signals, stimulation and inhibition. ما يصير الخلايا تبقى على طول الوقت تتكاثر ولا يصير إلها inhibition طول الوقت, لأنه الinhibition at the same time inhibition will never let the cell proliferate. لهنا واضح الكلام؟ أكو شيء غامض؟ لو لا أكمل. واضحة دكتور. واضحة؟ تمام. So just a simple definition for the stem cells. شنو هي الستم سيلز أو الخلايا الجذعية؟ They are characterized by their self-renewal capacity and their capacity to generate differentiated lineage. This is accomplished by either asymmetric replication or stochastic differentiation. So حتى تعرفون شنو هي الخلايا الجذعية, ذني الخلايا الجذعية عندها قابلية تحدث نفسها وعندها قابلية انه تنتج خلايا جديدة حتى تتمايز وتسوي لك tissues similar to the tissue of origin. كل خلية stem cell عادة من يصير بها proliferation, طبعا حتى تنقسم stem cell مو من تنقسم تسوي لك two types of cells. One of them is stem cell, مرة ثانية لأنه إحنا ما نريد نخسر pool مالتها, ما نخسر عدد stem cell, فهذه من تنقسم تنتج لنا وحدة stem cell وحدة خلية totally differentiated. تمام, ليش احنا ما نريد نخسر عددها اللي موجود بالتشو حتى تكمل مسيرتها in the pool of normal pool of renewal of the cells. So asymmetric replication with each cell division, one cell retains self renewal property, وحدة منهم تكون stem cell تحتفظ بقابليتها على self renewal while the other enters a differentiation pathway. والثانية وحدة تكون stem cell والdaughter cell الثانية تدخل إلى line مال differentiation حتى تكون لك new tissue cells, new differentiated cells. Okay, stochastic differentiation, the stem cell pool is maintained by balancing division that generate two stem cells with those that create two cells that differentiate. أو إنه كل مرات الستم سيل تنقسم ما تكون لك وحدة daughter cell, لا تنقسم حتى تسوي لك two stem cell. زين, هذا usually balanced division. Okay, it will generate two stem cells and they create these cells that differentiate. فأما إنه كل stem cell من تنقسم تسوي لك وحدة stem cell ووحدة another cell enter the differentiation pathway, or sometimes these stem cells are divided or proliferate to form two stem cells similar to the mother stem cell this to maintain the pool of the stem cell, and they have the capacity to renewal, and then these cells might also divide to form another one stem cell, one enter the differentiation pathway. عرفتوا هسه شنو الستم سيل
وشنو قابلياتها، فتنقسم بطريقتين تمام. اما طريقه انه تسوي لك ستيم سيل جديده، او تنقسم لك الى وحده ستيم سيل، وحده another type of cell that enter the differentiation pathway. هذه السلايد اريد اقسم لك all the tissue bodies that are divided into three main types. Okay, three main types. اما انه خلايا على طول تنقسم، او خلايا stable هي ما تنقسم على طول، هي عاده كلهم بالجي زيرو ستيج، زين جي زيرو فيس، بس ذول ينقسمون under certain circumstances. Okay, or there is permanent tissues. هذا السلايد مهم حتى تفهم شنو اللي يصير بال process of healing. Okay, so continuously dividing cell or labile tissues. These cells are normally continuously proliferating. Okay, they are usually دائما هم في عملية انقسامات، مثل ما قلنا مثل hematopoietic cells ومثل skin cells ومثل gastrointestinal cells. Okay, cells are continuously proliferating. They can easily regenerate after injury. بس يصير عندهم injury. High tissues طبعا عندها قابلية للregeneration وتكون tissue similar of the tissue origin. They have a pool of stem cells لأنه هي دائما تنقسم، فلازم عندها pool of stem cells. ودائما هذه إذا موجودة stem cells and intact, they will form normal tissue exactly similar to the tissue of origin. Okay, and as we said, examples is the bone marrow, skin, and GI epithelium. Okay, gastrointestinal epithelium. Now we have stable tissues. These cells have limited capacity to proliferate, limited ability to divide, okay? And they have also limited ability to regenerate. And the example of this tissue is the liver. The liver normally is in G0. Liver cells in G0 phase or G0 stage. ذول الخلايا مات الليفر دائما هم quiescent cell، ما عندهم مشكلة، ظالين بG0. متى ما صار tissue injury، تلف بالليفر، they can proliferate and replace the tissue. وعندنا أمثلة عليها اللي هم الليفر والكيدني والبنكرياس. بس الليفر احنا دائما نستشهد بيه، دائما من يصير بيه ذول الناس اللي يصير عندهم لا سامح الله car accident or injury to the liver by stab wound or ينجرحون بجرح طعني او ذول جماعة حوادث السيارات من يتلف جزء من الليفر، جزء من الليفر. الخلايا الموجودة الطبيعية اللي مجاورة لمكان التالف عادة تدخل للسيل سايكل وتبدي تصير بها proliferation وتعوض التشو اللي تلف هنا تمام. النوع الثالث اللي هو permanent tissues, they cannot proliferate, they never proliferate. اللي هم احنا قلنا عليهم النيورونز والكاردياك موسل، يولد الانسان بعدد منهم ويبقى حياته كلها بنفس هذا العدد. They never regenerate. لذلك لما يصير تلف بيها لأي سبب سواء بالهارت أو بالبرين، طبعا الخلايا اللي يخسرها الإنسان اللي يعني اللي يتعرض لإنجري or cell damage سواء ببليدينج سواء ب بوند anything that it will never be replaced by a new tissue. They will be by normal tissue. They will be replaced by scar, replaced by fibrous tissue. اتخيل من يصير اكو مريض، من يصير عنده CVA مثل هسه امراض كل الشائعة CVA، مثلا فرضا المريض يصير عنده CVA. CVA شنو؟ اما يصير tissue necrosis، تلف بالخلايا بسبب ما يوصلها بلط، يصير ثرمبس، توقف الطريق واحد من الارتريز والخلايا ما يوصلها بلط فتموت، يصير tissue necrosis. هذه النكروتيك تيشوز اللي ماتت، الخلايا اللي ماتت، they will never replaced by normal neurons, never ever. ايش راح يصير؟ it will be replaced by fibrous tissue. لذلك المرضى اللي يصير عندهم جلطات دماغيه مستحيل يرجع للطبيعي، ما ممكن يرجع للطبيعي، never ever. اوكي، ونفس الحاله تصير بالهارت، من يصير تلف بجزء من الهارت بالمايوكارديال انفاركشن، زين نفس الشيء، it will be replaced by fibrous tissue which is totally non-functional. ما ممكن لا ياخذ شكل التشو الاصلي النيورون او الهارت او المايوسايت، ولا ممكن ياخذ وظيفتها، فقط يتواجد هذا التشو فقط لملء فراغ هنا تمام، لملء فراغ. اوكي، so the component مثل ما احنا حكينا component of the repair process هو الاكسترا سيلولار ماتريكس and the cells. حكينا cells من هم
اكثر شيء الستيم سيلز، وعندنا خلايا ثانيه تشترك ايضا بعمليه الريجنريشن اللي قلنا هم راح نحكيهم هسه، الفايبرس الفايبروبلاست الانفلاماتوري سيلز، هذول الكومبوننت اوف ذا ريبير. سو اكسترا سيلولار ماتريكس از كومبوزد اوف فايبرس ستراكشرال بروتين اللي هم يسوون لك السكافولد اوف ذا اكسترا سيلولار ماتريكس اللي هم الكولاجين الالاستين and interstitial matrix adhesive glycoprotein. They provide the structural support and so that they does lots of things. الاكستراسيلولار ماتريكس بها فايبرز اللي هي الكولاجين فايبرز، بها adhesive glycoprotein، بها الانترستيشال ماتريكس، هذه كلها الكومبوننت مالتها كلش هواي تساعدنا حتى تسوي وظائف متعدده. موجوده الاكستراسيلولار ماتريكس almost in all the parts of your body. Okay. It sequesters water and minerals. It gives the cells a scaffold to adhere to and it stores the growth factors. شنو وظيفة الاكستراسيلولار ماتريكس؟ These main three things they are achieved by extracellular matrix. شنو هما؟ اللي هو sequester، يعني تحتفظ لك بالماء والمعادن. وهاي الماء والمعادن هسه اذا اسال شنو فائدة الماء والمعادن الموجودة بالاكستراسيلولار ماتريكس؟ طبعا السيلز امبيدد ان ذا اكستراسيلولار ماتريكس تستفاد من الماء الموجود ومن المعادن، متى ما احتاجت معادن تقدر تسحبها من الاي سي ام. اوكي زين، موجوده هذه الماتريكس ك سكافولد، كمكان تلتصق به الخلايا حتى تبقى احنا نقول شلون ما تكون دعامات تلزم بها الخلايا. اوكي وفائدتها الاخيره هي الجروث فاكتورز اللي تسيطر لك على عمليه البروليفريشن، كلها ستورد بالاكسترا سيلولار ماتريكس. الجروث فاكتورز كلها ستورد بالاكسترا سيلولار ماتريكس، ولذلك الاكسترا سيلولار ماتريكس it regulates the proliferation, regulates the movement of the cell and regulates the process of differentiation. Okay. لهذا احنا مستفيدين من الاكسترا سيلولار ماتريكس بانه تسيطر لنا على تكاثر الخلايا وعلى تمايزها وعلى حركتها. تعرفون انتم الخلايا تتحرك بالتيشوز، تمام؟ So if there is no extracellular matrix, there will be no regeneration and it will be replaced by just the scar tissue. Just fibrous tissue. بس موجودة بعد fibroblast fibrous tissue. واللي اثنينهم كل شيء ما يسوون. لا بيهم growth factors ولا بيهم minerals ولا water ولا they will apply any scaffold tissue. So we need the extracellular matrix for all the function mentioned above. Okay. So when there is a wound، خلينا نحكيها يعني نبسطها شوية أكثر. لما واحد ينجرح، خلنا ناخذ مثال بسيط، جرح يصير بالسكن. The first thing that happens is the hemorrhage، صح لو لا؟ اول ما واحد ينجرح بالسكن شو يصير؟ bleeding، يطلع بلط، مو تمام؟ بعدين ورا ما يطلع بلط شو يصير؟ inflammation. يعني كل واحد منكم ينجرح اول بدايه من يطلع الدم، بعدين شو يصير عندك؟ يصير عندك pain وردنس، adjacent tissue pain وردنس، loss of tissue nearby. And loss of function. إذا تجرح مثلا خلينا نفترض بالفولد اوف سكين مال الاصبع، تتوقع هذا الاصبع بعد ما تقدر تحركه، تمام؟ So the process will be followed by inflammation. ورا الانفلاميشن شو يصير؟ هو ما يظل بس انفلامد، ورا يومين ثلاثه ينتهي الانفلاميشن، يبدي شوي شوي will be replaced by granulation tissue. زين؟ والجرانيوليشن tissue إذا جرح كبير يتحول إلى scar or fibrous tissue. And then remodeling and wound strength. يعني أول ما بداية تنجرح يطلع الدم، بعدين برا ما يطلع الدم يصير الهيموريج، يبدي يصير inflammation in the adjacent tissue. زين، يبدي الردنس والبين والسوالينج، بعد الردنس والبين والسوالينج هاي الانفلاميشن، ورا يومين ثلاثة يبدي تصير على الجرح. احنا شلون نقول كلوت على المكان مال الجرح، وتبدي عملية الانفلاميشن تصلح. شنو الغايه منها انفلاميشن؟ تصلح لك الديد تيشو او الانجر تيشو، زين، ويتعوض بجرانيليشن تيشو، تبدي تجي الفايبروبلاست وتسوي لك فايبروس تيشو. برا فتره تبدي تقدر تحرك مكان الجرح، تقدر تحركه، زين، وهنا شكل الجرح بعد ما تنتهي عمليه الفايبروسيس، شكل الجرح يبدي يتغير حتى ياخذ
شكل الجلد او ياخذ وظيفته. خلينا نقول اذا احنا مثلا فد جرح كبير بالجسم، يبدي الفايبروس تيشو، اذا جرح كبير الفايبروس تيشو تشوفه انت اكو اثر للجرح، ندبه للجرح زين، بس تبدي تاخذ لون الجلد وتبدي تاخذ شكل الجلد اذا جرح كبير، واذا جرح صغير لا totally replaced by normal tissue وما يبين مثل ما مرات. دائما ينجرح فالجرح في السوبرفيشال يرجع يلحم وكل شيء يرجع لمكانه، واذا ما لحم بهاي الطريقه مالت ريجنريشن سوالك سكار، تشوف مكان ندبه مال مثلا جرح قديم بدات تاخذ شكل الجسم ولونه، شكل الجلد ولونه. So repair is the is accomplished by regeneration of injured tissue مثل ما حكينا. Regeneration of injured tissue by parenchymal cell of the same kind and replacement by connective tissue. In other words, repair. عادة عملية الريبير، عادة عملية الريبير إذا الجرح شوية كبير ما تكون بس يعني فقط regeneration، لازم يكون بها regeneration و scar formation. هاي عملية الريبير. أوكي؟ وقلنا راح نسولف هسه شلون شو وقت يصير ريبير وش وقت يصير regeneration. And we have to discuss also what are the growth factors. شنو هي the growth factors اللي تسيطر لنا على عملية repair والregeneration. These are mediators that affect the cell growth. They present both in the serum and the extracellular matrix. طبعا the growth factors مو بس موجودة بالماتريكس، بالextracellular matrix لا، ممكن تجي من البلد، من السيروم. Okay. ذولا موجودات locally and systemically. البلاد مالتك يحمل growth factors والاكستراسيول ماتكس ايضا بها growth factors. Okay, so their function, they have pleiotropic effect. عندهم كل pleiotropic يعني عندهم multiple functions. كل واحد منهم عنده multiple functions. Okay, so they enhance cell proliferation, they enhance cell migration, differentiation and tissue remodeling. Okay, الجروث فاكتورز تسيطر لك على كل يعني انقسامات الخلايا وتمايزها وايضا حركتها migration هجرتها من مكان لمكان. And then finally tissue remodeling يعني شلون التشو يتكيف حتى يصير similar to the tissue of origin. They regulate growth of the cells by controlling expression of genes that regulate cell proliferation. هسه يجي واحد يقول لي extracellular matrix او السيروم جروث فاكتورز، شلون تسيطر على عملية الجروث؟ شلون تسيطر على عملية الجروث؟ أنا هسه عندي جروث فاكتورز موجودة بالإكسترا سيلولار ماتريكس وعندي خلايا موجودة بنفس المكان، شلون تسيطر عليها؟ شنو الطريقة؟ هاي الجروث فاكتورز if they are activated they will bind to the specific receptors that they are present on the surface of the cells. زين ومن ترتبط بهاي الريسبتورز المستقبلات زين، they will enhance expression of certain genes. طبعا تبدي تصير عمليه تنشيط لجينات معينه وهاي الجينات تسيطر وتخلي الخليه تسيطر على عمليه تكاثر الخلايا وتخلي الخليه تدخل بالسيل سايكل حتى يصير بها proliferation. اوكي لحد هنا. So what happens in the repair by connective tissue? It usually occurs when repair by parenchymal regeneration alone cannot be accomplished. يعني احنا قلنا ممكن يكون regeneration perfect ايش وقت لما عندك stem cells intact ولما عندك the scaffolding of connective tissue is there. زين الا انت الكل الستم اذا الستم سيلز تلفت، تلف جزء من الستم سيلز وتلف connective tissue scaffold، بعد الريجنريشن ما راح يلحق يسوي لك يعني tissue similar exactly similar to the tissue of origin. There will be regeneration and scar formation. They're not together, both together. Okay. So the problem with this kind of repair is the granulation tissue that change that usually replaced by fibroblast and fibrous tissue and vascular endothelial cells. طبعا العملية هاي usually mediated by granulation tissue formation. والgranulation tissue formation عادة replaced by a new blood vessel formation. Fibrous tissue is which is composed of fibroblast and fibers. واضح الكلام لحد هنا؟ okay. What are the components of process of
فايبروسيس. من يصير فايبروسيس شنو مكونات الفايبروسيس؟ هسه حكيتها هاي اعاده الكلام السلايد اللي قبله. انجيوجينيسيس، ذير ويل بي نيو فازل فورميشن، نيو فازل بادينج فروم ذا اولد تيشو. منين تجي هذه النيو بلاد فازلز؟ منين يجيب البلاد؟ فروم ذا ادجيسنت بلاد فازلز، انتاكت بلاد فازلز. تمام. فايبروسيس ات كونسيست اوف immigration and proliferation. Fibroblast موجودة بالtissue nearby tissue. تجي يصير بها migration، يصير بها proliferation وتسوي لك fibroblast جديدة وياها fibrous tissue and then deposition of extracellular matrix. Then ورا ما جت fibroblast سوت lay down، يعني وضعت لك بعد fibrous tissue. Okay. شي يصير؟ يصير tissue remodeling which is tightly regulated by proteases and the protease inhibitor. شنو هي البروتيزز؟ يعني اجت هسه هاي الفايبروبلاست وسوت لك، جابت لك كولاجين والاستيك فايبرز وهاي وخلتها وقعدت على الجرح هنا. تمام. يحتاج هذا الفايبروس تيشو ياخذ شكل التيشو وير ات از. اوكي، سواء بالسكين مثلا، خلينا ناخذها مثال، قلنا هاي الندبه لازم تاخذ شكل الجلد ولون الجلد. شلون تاخذ شكل الجلد؟ اكو انزيمات بروتيزز يصيحونه بروتيز انهبيتر. بروتيزز شنو؟ they يعني they dissolve the protein. يعني احنا نقول هذه انزيمات تذوب البروتين. زين، بنفس الوقت اكو انزيمات تثبط هذه اللي تذوب البروتين. الفكره شنو؟ اذا صار زايد فايبرس تيشو زايد عن اللزوم، تجي البروتيزز شو تسوي؟ تذوب الزايد، تشيله. شلون احنا نقول؟ تسقل التيشو. تمام. تشيل الزايد منهم مال البروتيزز، بس احنا ما نريد البروتيزز تهضم كل شيء، تشيل كل شيء، لا، احنا نريد تشيل الزايد وتتوقف. مو تمام؟ نحتاج بروتيز انهبيتر حتى توقف عمل البروتيزز. So in the process of wound healing there will be induction of acute inflammatory reaction. Okay, by the initial injury. يعني احنا هسه من يصير عند injury there will be inflammatory bleeding followed by inflammatory response, acute inflammatory response. Then parenchymal cell regeneration, the process of regeneration by proliferating the proliferation of the nearby cells to replace the lost cells. Then migration and proliferation of parenchymal and connective tissue cells, synthesis of extracellular matrix proteins and remodeling of parenchymal element to restore the tissue function and remodeling of connective tissue to achieve wound strength. طبعا كل ما تصير عملية remodeling حتى تسوي لك scar tissue هم ياخذ شكل التيشو، وهم يبدي ياخذ شو احنا نقول function of the tissue. منقول الفانكشن قلت تشبه لها. مثلا مثلا اذا جرح صار in the heel of the feet. Let's say the heel of the feet. The sole of the foot or heel of the feet. So there is a wound there. خلنا نفترض واحد داس له على بسمار. تمام؟ انجرح بالكعب رجله. تمام؟ أول شيء bleeding يصير، بعد البليدنج شو يصير؟ acute inflammatory response. طبعا راح يبدي يألمه ويبدي يصير inflammation بالمكان. لو هذا الجرح نظفه وحافظ عليه فترة ما تحرك، يبدي هذا الانفلاماتوري ريسبونس، يصير parenchymal cell regeneration وتبدي الخلايا تتكاثر حتى تعوض المكان وتسد النقص اللي صار. ولو فرضنا كان الجرح ديب ما كفت بس regeneration، صار وياها fibrous tissue. هذا الفايبرس تيشو اللي يتكون هسه بهذا المكان، يفترض ورا يومين ثلاثه من قام هذا الانسان يسحق على مكان الجرح، تتوقع الفايبرس تيشو اللي يتكون هنا راح يكون very strong. ليش؟ لانه هذا المكان يحمل البودي ويت. زين، فراح يتكون بطريقه بحيث يتحمل البودي ويت، ما راح يكون يشبه للسكار تيشو اللي موجود دورسم اوف ذا هاند او دورسم اوف ذا فوت. ليش؟ لان هاي المكانات ما عليها ثقل قوي. تمام، لحد هنا ما عليها ويت بيرنج. اوكي، فالسكار تيشو اللي يتكون بالهيل اوف ذا فوت راح اكيد يختلف عن ذا وان ان دورسم اوف ذا فوت او دورسم اوف ذا هاند او ذا ارم or the forearm. okay. زين، فهذا راح يكون delicate اللي موجود بالمكانات اللي ما تحتاج تحمل ثقل، او لكن بالمكانات اللي تحمل ثقل هذه طبعا اكيد يصير بيها strength of the wound is very high. لهنا تمام وصلت الفكره؟ لحد هنا انتهت المحاضره الاولى.
راح أنطيكم استراحة 10 دقائق أو ربع ساعة إن شاء الله. بال9:30 تماما نبدأ المحاضرة الثانية، راح ناخذ بيها examples of tissue wound، حتى نوضح عملية ال regeneration and fibrosis. أتمنى اللي عنده سؤال هسه يسأل، إذا أكو واحد منكم موجود وعنده سؤال يتفضل يسأل، وإذا ماكو سؤال فعندكم استراحة 10 دقائق حتى ترجعون للمحاضرة ونكمل إن شاء الله المحاضرة الثانية اللي راح ناخذ بيها أمثلة، وراح أحكي لكم شلون راح تكون الأسئلة إذا إن شاء الله بالامتحان شلون راح يكون نماذج الأسئلة شلون راح أجيبها زين. واللي يخجل يسأل قلنا يتواصل وياي على التليجرام، وأنا مستعدة أشرح له أي نقطة ما مفهومة أي نقطة غامضة بهذا الموضوع، يتواصل وياي وأني موجودة كل الوقت إن شاء الله. وإذا ما عندكم سؤال خذوا استراحة 10 دقائق ونرجع للمحاضرة الثانية 9:30 إن شاء الله.